باب هذا باب موانع صرف الاسم تسعة. موانع صرف اسمي اسمي منصرف تكن يعني صرفه خرات يعني بيتكن منصرف. نوري. شيء بيتكن غير منصرف يعني نه. تمام إيه صرفه خرات بيتكن غير منصرف. نه يحمل. يجمع غير منصرف تي جرى جرى فتحية. وتنوين تاتنا غير منصرف. يجمعها جمع ظان احنا نهات كت خدا دقيرة قوله قلنا شعري قلت وزن المركب عجمة تعرفها عدل ووصف الجمع زد تأنيسا. وزن مركب يعني وزن وزن ليش وزن فعلي؟ مركب تركيبة. عجمة عجمته. تعريف هي. نور يعني مثلا غير مصرف سبب علميتي وتانيسي. تعريف تضبط علمي تاني عدل هي. نوري وقت مثلا عماج عامري هاتيه. وخرج ج ج ج مثلا ج آخر من هاتيه. ووصف الجمعي ووصف وصفيت هي. وك وصف اسم فاعل اسم مفعول صفة مشبه وسروان وزنابه جمع هي صيغة مجموعة. نوري مفاعيل مفاعيل. زيد زيد كان في مزيد هنا. وك عثمان. وتانيس وتانيس هي. تانيس باب ألف باش خو على قامت مقام على تدا. دبا كنا بتانيس بقرب على تكديرا تانيس هو قاب تيبه يا معنوي به. كأحمد مثال وزن فعله. بإذا عالمية وزن فعل بره. نوري تعريفه وزن فعله. أحمر وصفيته وزن فعله. بعلبكة تركيب هي وعالميته. إبراهيم عجمته وعالميته. عمر عدل هي وعالميته. أخر عدل هي وصفيته. demek عدل بو علامة راجدبه وصفية راجدبه. أحادة موحدة أحادة أو هي أصل أحد أحد هي تسا يعني معدولش أحد أحد وعدل هي ووصفيته. فهمت كيف؟ موحدة وجوارة إلى أربعة حتى أربعة ما أربعة وري. أحادة موحدة ثنائي مثنى ثلاثة مثلثة أربعة أربعة دوري. أنت حتى ضهاجي بيديا ضعيفة. فهمت كيف؟ ديانا بنات بين عدلية ووصفية. تمام. ومساجد صيغم تجمع ذاتا. دنانيرة وصيغم تجمعة. سلمان اتوني مزده هنا حليمته اتوني مزده هي سكران وصفيته اتوني مزده هنا. فاطمة تانيس هي تانيس وعالميته هي. طلحت تانيس هي وعالميته هي. إجا طلحت بخاطر ميزة تانيس بمذاكرة رابشها بقى سبب سبب ما مصرفين. زينب تانيس معنوي هي وعالميته هي. ينوب بلاكاي. سلمى تانيس بألف هي ألفا مغسولة. صحراء تانيس ألفا ممدودة. علتها قامت مقام علتها. إذا فألف التأنيث واش خد بيجي؟ ألفا تأنيثي. والجمع الذي لا نظير له في الأحاد. جمعك بنزري مفردة ضتوني عندي صيغة متاي جموعة. وزن مفاعيل مفاعيل فواعل فعاليل فعاليل أبين فان وزنانه. كل منهما هذه كجفانا يعني ألف تأنيثي شو مقصودة شو مدودة؟ وصيغة متاي جموعة يستأثر بالمنع. هذيك بختني تأثير منعي ذات كان. فهمت كيف؟ والبواقي إيماي لابد من مجامعة كل علة من الصفة والعلمية. لازم الجمع كنا هر علة جوان وصفية را ياجي علمية را. تمام. وتتعين العلمية مع التركيب والتأنيث والعجمة. بزكي بقول واناش خب سري خونه صيغام تجمع الف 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 مقصورة من بدو صيغام تجمعها. إذني يا قرب على صف وصفية بعلمية رابن يا بوصفية رابن يا بعلمية رابن. إجا إيكم علمية راتي وتتعين العلمية علمية معينة صادجة علمية راتي مع التركيب والتانيث والعجمة. علمية بفنارة معينة يعني مع فنارة علمية تانية يعني تركيب كرا علم برهب سابقين المصرفي تانيث كرا علم برهب مثلا بوصفية رنابة تانيث. فهمت كيف؟ عجمات كرا بعلمية رابة بعلمية رابة شقا على تنيها بيجي نوصي من صرفي. يبقى فانا إلا بعلمية تيرنا. وشرط العجمة شرط عجمة ذا خير مصرف تسبب من صرفه علمية في العجمة دي. قال هي زمان عجم هذا علم به. هي زمان عجم هذا علم به. يعني مثلا أنا إبراهيم جنبانجي علم بو بشهاد كتاب عربي تسع علمه فيا بس من صرفه. نور علميته وعجمة. أما مثلا لجام نافي جميع جم خلم نعلمه. بش عرباج ناقل كده ديلاك ذاك بعلم ديلاك بعلم أو اشتي قوت العلامة عجم ده أو جو حكم العلم في حسين. أنا بتشوب يمكن علم صورة جنا بوكا كل جمواجي علم به. معنى علميته في العجمتين حقيقة أو حكما حقيقة كوانجي علم ولا استعمار كربه. حكمك مش على بتشو ناقل كبير كبير علم. أما ورينا كل بس واجي كده معناه جم نافي جم. فيش طلب نافي يكيجي أطنا بس معنا فهمت كيف؟ demek شرط عجمة جرى علامة عم يا حقيقة يعني عجماجي علم ولا استعمار كربه يا حكما. Ereb çawa ji wan girtin direkt kiribin elem bê teserufat. Ve ziyatun ala thelatheti û gere zêdîbûna ser sê herfa hebe. Me zêdî ser sê herfa nibe da bi sê mena serfê. Mesela Nuh ve elemiyet heye ecmiyet heye musarfe. Ve sife îca ve şertu sifet îca التي على وزن أفعل أو فعلانة أصالة عدم قبولها تا شرط وصفية إيجا تي شرط عجمتي فنانة فهم كير؟ ها؟ التي على وزن أفعل أو فعلانة يعني شو وصفهم شو وزن أفعل به شو اسمه فعلانة به شرط ويرشية أصالة وغير وصفيتها ما أصلي به وصفيتها عارضي به نابسة معنى صرفي وعدم قبوليتها وغير معنى سيب تيجني قبولاتي لخوك سنة بس معنى صرفي مثل فعريان فعريان وزن فعلانة يعني وزن وصفية ده والفنون ده هنا معنى تعزية وأرمال أرمال مثلا معناه أوى جنبي يعني یا زلام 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 پیرکای میر بجید بین ارمل پیرکا زلامی بروج بین ارملت صفوان نوري معناه او معناه اويتي معناه ايه قاطي قلبي اصل اصل خداش كذره ارنب نوري وارنب جي اوه بێژە معنى كتير كروش كأصل خو دبي معنى ذليل تسمات معنى ذليل كنت كنا وصف بمعنى قاسم وذليل يعني صفوان معنى قاسم بيه وأرنج بمعنى ذليل فانا تف منصرفة فعريان ولا متدانة منصرفة خبره فهمتي؟ شما چونکە عریان مؤنث عریانەتی قبل تێر يعني تو ما قبل تێر خود أرمل مؤنث أرملتي قبل تێر خود ما قلت جركي أو صفات يعني أو صفات يسوي أفعال وفعلان بن يعني قبل تێر خود نكن صفوان وأرنب قبل تێر خود نكن أما أصلي وانا وصفة صفوان كذرة أرنب كيلوش تشا بويا معنى وصف صفوان بيا معنى قاسي وأرنب بيا معنى ذليل فهمت كيف؟ ويجوز في نحو هند وجهاني. بنزل هندي دا دوشي جازن يعني علمية هبه وتانيسة معنوي. نه تانيسة بتي. نه تانيسة بتي. تانيسة معنوي هبه. ortaveci sakin be. Ortaveci sakin be. Ne hindun eve. Divrada hinka gotet gari ju alimet u tenis wayet gari bij غير مصرفت بجاني هندو. ومرتو بهنده. جانب فتحه. هینکه گوتیه نا جبوكو زع اوه جبوكو اورتاي ساكنه خو زع اوه خفيفه ضعيفه نوري او خفت تقارشي اويتي قارشي على تكيتي دايلا فغير مصرف كنا مصرف وتجاني هندن جاءتني هندن فهمت كيف؟ بخلاف زينب اما زينب نام او يا زياده سي حرفها هي جوي قاسي نسفك نوري سقر تمام سي حرفتون اما اورتاي حركه بلخه تمام ortaya sakin ama hem alemiyet heye. Navi cikiye. Hem tenis heye. Ne var insan manevi heye. Navi buk'ate buk'at. او بلجة هم او هي هم عجمت هي. يعني يكي زيدي جي جبوي قاسي او او خفتا وكتدا هي يك القارشيه كيش فانا وري ستحب سري خد بينن بما فانا غير مصري. فهمت كيف؟ وكعمراء عند تميمين باب حذامي وكعمراء الجم تميمية باب حزامي يعني قلت شو عمر غير مصار سبع عدلي وعلميتي قلت باب حزامي باب حزامي علامة مؤنثة سوزنا فعالي نافي مؤنثة وسوزنا فعالي حزامي نافي بلاك هي قلت افجي معدولش حازمتنا يعني قلت غير مصرفة بسبب علميتي او عدلي فهمت كيف؟ ها؟ او جمع تميمية اما جمع حجازية شو فيها مبنية سركسية مبنية درباس كلبو إن لم يختم بالرأي أو تميمي بريوان. دبين اگه سونای ری نبه كسفاري وقت سونای ری بتبين ذات اوجي مبنيه تبين مبنيه ذات فهمت كي؟ نصرفو غير مصرف بحث عربيه او دو سونای ری باش خو مبنيه سونای نريبه سونای نريبه غير مصرف. فهمت كي؟ افجي بري بني تم هنكي هندكي وان دبيجي نا دبي تف غير مصرف. سونای ری به نريبه تف غير مصرف. هندكي تيميميا وحجازيش خو تف دبيجن سونای ری به نريبه تف مبنيه سر كسير. فهمت كي؟ بسلامة يعني استشهاد من غير مصرفتي الورا جمهور بني تميمية بري بني تميمية أو بسونا نري بغير مصرفة سبب شيء عدل وعالمية. أساس عالمية هي تانيس هي عالمية هي وتانيس ده هي أو دبيجن لفر عدل شيء هي. Fêm dikî? Çünke ew dibêjin mesele ê sonayî rê be ji bo ku ew dibên ê sonayî rê ji bo ku mebnî bibe eletekî dinê ihtiyacî ba edlê çêbiye, ew edl diviya de jî. Ew edl diviya de çêbiye. Ew zaten da ihtiyacî ba edlê tune. Ji xwe zaten elîmê tu terîstî heye tu bikî xeyrî misarif yeterlî ye. Ew dibêjin ji bo ê sonayî rê ji bo mebnî bibe bi de eleta îsim de xeyrî misarif. Ê gere edl şo ê tê de edl heye tenîs heye em rabin ew ê edlê jî dixinê kê. Tenîs heye elemiyet em edlê jî dixinê kê. Ê dinê jî em edlê dixin wan. Îja ê ne mebnî be ji weka hezamê jî bi mehdê dixin. Fehm dikî? Û emsêlî mueyenî. Û emsê jî ew jî weka Umer e yanî bi sebeb edlê û elemiyetê xeyrî musarif e wextê navê yek gunde rokî bellî be yanî emsê do. Înkana merfa û sar di halê ref'ê de. Ev jî temîmî dibêjin ha. Babo hezamê û emsê. Weke Umer eynde temîm babo hezamê weke Umer eynde temîmîn emso. Heta ser wî lê. Fêm dikî? Li wextê navê navê do be. Eger ew ji halê ref'ê de, di halê nasbê de bimriye ser kesê ye. Divê di halê ref'ê de xeyrî musarif e. Halê ref'ê de çawa xeyrî musarif e? Ê tenwîn de. Foza tu halê ref'ê û musarif û xeyrî musarif her du ji ref'a muteme ye. Sadece di xeyrî musarif de tenwîn de. Ve ba'duhum lem yeşterit fîhîma. Mêze hinkî ji temmiya ne di hezamê de negotine sonayê birê be û demsê de negotine di halê ref'ê. Gotine mutlaqa vana xeyrî musarif. Hekwa dikê bên temmiya were dibêjin. So Hicazî tev dibêjin مبني فهمت كيف؟ مبني سر كسرين والسحرة عند الجميع إن كان ظرفا معين السحرة لجم تنمية وغير تنمية جم تبا أجر كظرفك معين تمام يعني سحرة روك بليبة سحر وقت سحرة سحرة مثل إيرو نوري ويش أخي وزمان غير مسار سبب عدلي والسبب علمية منين دور الأصل في الاسم المعرب ومجيشتن شرحي تمام. واخر دعوانا الحمد لله رب العالمين. خوش شيكه.